تمام يعطيكم العافية. فبعدين الـ synthesis begins with the reaction of 5-phosphoribosyl 1-pyrophosphate اللي هو الـ PRP with the glutamine. وقال لك خلينا نروح نشوف الرياكشن على طول. وقال لك إنه مهم في أي تفاعل كيميائي you guys you need to know the committed step اللي هي الخطوة المهمة في هذا التفاعل وتقريبا الـ last step. فالـ committed step هنا يا شباب تبدأ بالـ PRPP طبعا هذا مع انزيم اللي هو جلوتامين. جلوتامين سموه الانزيم عشان عندنا جلوتامين we need glutamine in this reaction so they call the enzyme glutamine PRPP amido transferase. هذا الانزيم هو اللي يعطينا المركب هذا الفوسفو بيتا 5 فوسفو بيتا دي ريبوسيل امين. طبعا هذا التفاعل تكلمنا انه طويل جدا it's expensive needs more ATV and and this pathway is only to synthesize the purine either adenine or guanine. Okay, today we're going to talk about the pyrimidine, how we can biosynthesize pyrimidine. Okay, but I just want to review this with so this is the reaction. We talk about this reaction at the end, we're gonna get إينوسينات. هذا المركب مهم جدا يا شباب. إينوسينات اللي هو الـ IMB. هذا طبعا يا شباب في ملاحظة جدا مهمة. في حالة البيورين لو تلاحظوا لو نروح للتفاعل من البداية. إحنا أول شيء كانت عندنا يعني we make the ribose sugar اللي هي الديوكسي sorry. It's not deoxy. I mean the ribose sugar. This is DNA. We make the ribose and then we attach the adenine or guanine to it. You see, at the end of the reaction, you will see the ribose and attach with the purine. Okay. So we attach the purine to the ribose. وهذا مختلف في حالة البيريميدين راح تشوفوها مختلف جدا. طبعا إحنا وصلنا إلى الإينوسينات. وتكلمنا عن طريقة الأدينايل سكسينات سينثيتيز ونحتاج جي تي بي عشان الجي تي بي هو اللي يعمل لنا إيش الـ AMB اللي هو الأدينين. أوكي يا شباب. والـ ATP هو اللي يعمل ميك جي ام بي. أوكي فنحتاج هنا جي تي بي وبيوصل نحتاج أيضا أسبارتيت وراح we will make an intermediate it's called adenylosuccinate بواسطة انزيم اخر اللي هو adenylosuccinate لايز يخرج الفيوميريت ويعطينا الادينايليت اللي هو الاي ام بي. اوكي كذا احنا we make the nucleotide اللي هي اي ام بي. طبعا هو مونوفوسفيت it's easy to make it diphosphate or triphosphate but we make the AMB. التفاعل الثاني اللي هو ايضا نحتاج الى الـ IMB عشان كذا الـ IMB it's very important. From the IMB we can make two nucleotides اللي هي الـ AMB والـ GMB يعني adenine وغوانين all we make it from IMB. الـ IMB بواسطة الـ IMB dehydrogenase نحتاج للماء وبعدين we'll get xanthylate XMB وبواسطة تنزيم آخر اللي هو XMB glutamine amido transferase amido transferase يعني نحتاج جلوتامين حيخرج على شكل glutamic acid وال ATV نحتاج أيضا فيكون لنا guanylate اللي هو GMB. كذا إحنا كوننا التو اللي هي البيورين اللي هي تحت البيورين اللي هي التو رينجز يعني. In this slide it explains the regulation. So all they are regulated by feedback inhibition. For example, the AMB by a feedback inhibition it will inhibit adenylosuccinate synthesis. Also it will inhibit the committed step اللي هي glutamine PRPP
amido transferase. هذه committed step. As you can see, more inhibition happening at this committed step. Okay. يعني أهم خطوتين اللي تخلي التفاعل يمشي هي هذه، والأهم أهم أكثر هذه هي اللي هي committed step. لو تلاحظوا GMP أيضا inhibits feedback inhibits the IMP dehydrogenase. أيضاً feedback inhibits the committed step اللي هي glutamine PRP amido transferase. Also GMP AMP أيضاً inhibits ribose phosphate pyrophosphokinase PRP synthetase. طبعاً هذه عملية الregulation. الregulation مهم جداً في التفاعلات الكيميائية عشان هي very expensive and we need to regulate it. Now we're going to talk about the de novo synthesis of pyrimidines. خلصنا من البيورين. Now we're going to talk about pyrimidines. Pyrimidines اللي هي ايش؟ السيتوسين. وايش يا شباب؟ الثيامين. وايش؟ اليوراسيل. Okay. So we'll see how the body can synthesize all these types of pyrimidines. Pyrimidines. So pyrimidines are made from aspartate. So we need aspartate. We need PRP. P. يعني هذا مهم جدا. PRP. P. هذا نحتاجه في كل الخطوتين. يعني في كل النيوكليوتيد. All nucleotides. We need the PRP. P. And we in this case we need carbamyl phosphate. Okay. Carbamyl phosphate required for pyrimidine synthesis, but it's not required for purine. Okay, it's made by carbamyl phosphate synthetase 1. You guys heard about the carbamyl phosphate synthetase 1? That's in the urea cycle. Okay, similar to carbamyl phosphate synthetase 1 required for urea synthesis in mitochondria. Okay. That's why they call the urea 1 and they call this one number 2. Okay, so we can differentiate between those two enzymes. Unlike purine synthesis, pyrimidine synthesis proceeds by first making the pyrimidine ring and then attaching it to the ribose 5-phosphate. يعني it's opposite to the synthesis of purine. Okay, in the case of purine, we make the ribose. And then we attached the adenine or guanine to it. Okay, this is in purine synthesis. But in pyrimidines, we make this first. Okay, and then we attach it to the ribose sugar. Okay. So yeah, that's the difference. De novo synthesis of pyrimidine nucleotides. First committed step is the reaction between aspartate and N-carbamyl phosphate. وهذا الانزيم طبعا we need the reaction start with aspartate. We need aspartate, then by the enzyme aspartate trans carbamoylase. We need the carbamyl phosphate. So we're gonna have N-carbamyl carbamoyl aspartate. هذا هو المركب. And then we need dihydrorotase. الماء يخرج ويعطينا dihydroorotate. هذا مركب dihydroorotate بواسطة انزيم آخر اللي هو dihydroorotate dehydrogenase. We need the NAD plus here. It's gonna give orotate. Okay, orotate. Another enzyme اللي هو orotate phosphoribosyl transferase. You see the PRB. It's getting into the reaction in this into the pathway in this reaction. Okay, يعني هو دخل الباثوي عن طريق هذه الخطوة.
Okay, we need it here. So بواسطة تنزيم أوروتيت فوسفوريبوسيل ترانسفيريز يعطينا أوروتيديليت. أوروتيديليت الآن وصلنا إلى الأوروتيديليت. You see أوروتيديليت بواسطة تنزيم آخر أوروتيديليت ديكربوكسيليز. هذه الديكربوكس sorry it's a decarboxylation step. يعني decarboxylation we're gonna get CO2 out of the reaction. يعني ناخذ CO2 من this molecules and then we're gonna have uridylate UMB. okay CO2 CO2 خرجت من هنا تمام. That's why we call it decarboxylation. We are almost يعني at the end of the reaction. طبعا الديليت ال UMB هذا بواسطة الانزيم kinases نحتاج 2 ATP راح يعطينا يوريدين 5 برايم تريفوسفيت اللي هو ال UTP. okay after addition of ribose 5 phosphate via PRB the resulting nucleotide or uridylate is decarboxylated to form uridylate the first possible pyrimidine. يعني يوضح لكم انه after the decarboxylation after هذه الخطوه يعني via resulting nucleotide or to form the uridylate. يعني هذه الخطوه هي تقريبا اللي اعطتنا تقريبا مركب كان واضح يعني هو شكل البيورين هذه الرينج. يعني we are almost يعني at the end of the reaction. طبعا احنا وصلنا الى فين اللي هو اليو ام بي. يعني after decarboxylation we get the يو ام بي. اليو ام بي بواسطه الكينيزز يعطينا يوريدين 5 برايم تريفوسفيت اليو تي بي. يعني حولنا we just added two phosphate group فصار instead of UMB اللي هو ammonium phosphate it becomes uridine triphosphate and then بواسطة and then we by the enzyme cytidylate synthetase we need also ATP and we need glutamine for the amine we're gonna synthesize cytidine 5 prime triphosphate اللي هو cytosine. okay so we synthesized uridine and cytosine. UMB is phosphorylated to UTP after formation of UTP amination can convert. يعني الخطوه تفاعل الامينيشن الامينيشن اللي هي donated by glutamine will convert the UTP to CTP. يعني الاختلاف فقط انك تضيف امونيا NH3 okay اللي جاء من الجلوتامين we gonna add it to UTP so it's gonna be CTP. okay طبعا هذا this is the whole pathway or the of the for the synthesis of CTP and UTP. It's regulated the pathway is regulated by the product in this case so the product cytidine 5 prime triphosphate is CTP. This by a feedback inhibition will inhibit the committed step which is aspartate transcarbamylase. هذه committed step يعني inhibited by the product. هذا inhibition we call it feedback inhibition. Okay هذا الانزيم هو اللي يسموه ATKase. okay ATKase or ATCase ATCase. okay ATKase we can call it either ATKase or ATCase is inhibited by end product CTP and is accelerated by the ATP. هنا في in this plot it explains that you know the inhibited by end product CTP. خلينا نتكلم عنها. طبعا هنا عندك النورمال كيرف the first one النورمال اكتيفيشن no CTV here but when we added CTV plus ATV it inhibits the normal curve so this is we call it inhibition. okay sorry
This enzyme is inhibited by the product CTB, okay, and is accelerated by ATP. Yes, so the normal curve, this one, the first one, it says it's gonna be inhibited by what? By CTV. So CTV, it's gonna inhibit the normal curve, which is normal because we said CTV is gonna feedback inhibit this enzyme. That's why you see this curve is inhibited. Okay, so CTV is gonna inhibit the normal curve, but when we add ATV to CTV, it's gonna activate actually, okay? So it's gonna activate or accelerate the reaction. Okay, this is normal curve, this is inhibition. When we added ATV, it accelerates the reaction to become like a close to normal plot. Okay, so ATV, I just wanna make sure you guys understand this point. So ATV is gonna activate or inhibit the reaction in this case. Hi, Shabab. ATV, is it gonna activate? Okay, بالضبط. CTV هو اللي inhibit, بس ATV هو supposed to activate. يعني شوفوا لما أضافوه مع CTV, it activates the reaction. Yes. Nucleoside monophosphates are converted to nucleoside triphosphate. طبعا يقول لك الATV, يعني if we wanna convert AMP, لما يتفاعل الAMP مع الATV بواسطة انزيم adenylate kinase, الكينيز راح ياخذ 1 فوسفات من الATV وراح يصبح ايش؟ راح يصبح ADP وراح يعطيها للAMP فيصبح عندنا 2 ADP. اوكي؟ وهذا الانزيم phosphorylation of AMP, يعني the phosphorylation of AMP to ADP is catalyzed by adenylate kinase. Okay, بس يبغى يعطيك علم انه it's possible to take one phosphate from here and add it to this one, so we're gonna have two ADP. Then ADP is phosphorylated to ATP. يعني ايضا عندنا الخطوة عكسية, يعني ممكن ال ADP is phosphorylated, يعني نضيف the one phosphate group and it's gonna become ATP by glycolytic enzymes or through oxidative phosphorylation. Okay, other nucleotides, ATP is almost a phosphate donor. Always the ATP is in biochemical reaction, يعني مع ايضا ال JTP ممكن donate the phosphate group, but almost ATP is the main source for phosphoric group. يعني it's the donator هو اللي يعطي donate ايش ال BO4 اللي هو الفوسفاتي جروب. اوكي, هو الدونيتر فور ذا PO4. النيوكليوسايد مونوفوسفات كينيز, طبعا هنا في هذا الرياكشن ATP بلس NMP, لما ناخذ 1 فوسفاتي جروب هنا راح يعطينا هذا بيكم NDP اللي هو النيوكليوتايد داي فوسفات, وهذا راح يصبح أدينين داي فوسفات. يعني يبغى يوضح لك انه الفوسفات جروب طبعا هي it's easy to take it and phosphorylate, يعني it's easy to take it and phosphorylate some other molecules. يعني هي دائما ناخذها ونحطها في مركب اخر. وهنا معطيك يعني لو كان NTV اللي هي نيوكليوتايد ترايفوسفات, وهنا عندك نيوكليوتايد دايفوسفات, راح ناخذ 1 فوسفات جروب من هنا and it will become NDP وهذا راح يصبح NTP. يبغى يوضح لك ان it's easy to take the phosphate group لانها not stable, فاحنا easy get it from one molecules and add it to another molecules. Okay, ribonucleotides are precursor to deoxyribonucleotides. هذه مهمة جدا. Two H atoms are donated by NADPH and carried by protein thyrodoxin or glutaridoxin. طبعا النيوكليوتايد دايفوسفات, if we take the OH من هنا and we
put H, it's gonna become deoxy. يعني it's easy to convert the in the ribose sugar from ribose sugar to deoxyribose. Okay, this is deoxy. طبعا عندنا enzyme اللي هو ribonucleotide reductase. This is the enzyme that convert in ribose sugar to deoxyribose. Okay. For example, ADP is reduced to 2' deoxy ADP and GTP is reduced to deoxy GDP. Okay. يعني هذا الانزيم يقوم بخدمات مهمة، يعني بإمكانه تحويل ال N الribose sugar من ribose إلى deoxy ribose. طبعا هذا ال we are still talking about this reaction اللي هو ribonucleotide reductase. طبعا هو يحتاج الى الناد pH، هو الالكترون دونر فانلد ثرو. طبعا خلينا نوضح في الرياكشن هنا. طبعا الرياكشن المين رياكشن هو هذا اللي احنا نبغى نحول النيوكليوتايد دايفوسفيت اللي هي تحتوي على رايبوس اللي هي موجوده في الار ان اي، الار ان اي هاز ريبوز شوجر، بنحوله من ان دي بي الى ديوكسي. يعني احنا نبغى ننزع الاكسجين من الـ من التو برايم بوزيشن، وي جونا كونفيرت فروم او اتش، هنا نبغى ننزع الاكسجين من التو برايم بوزيشن وتصير اتش. اوكي، وخلال هذه الخطوه العمليه راح يخرج ايش؟ الماء. طبعا احنا نحتاج بهذه الخطوه نحتاج الى انزيم اللي هو الريبونيوكليوتايد ريدكتيز، وهنا يوضح لك انه طبعا المويه خرج هنا، معناته احنا راح نسحب الاو اتش ونحتاج الى اتش اتش وان مور اتش عشان نكون ايش؟ عشان نكون الاتش 2 او. اوكي، من فين نجيب هذا الهيدروجين او هذا الالكترونات؟ هذه عندنا تو سورسز اللي هو A and B. خلينا نتكلم عن الA اللي هو من الناد بي اتش. طبعا الناد بي اتش بلس اتش بواسطه جلوتاثيون ريدكتيز راح يحول الى ناد بلس، والاتش هذه حول ايش؟ حول الجي اس اس جي اللي هو جلوتاثيون دايفوسفيت، من هذا المركب اعطاه 2 هيدروجين اتومز وصار 2 جي اس اتش. اوكي، احنا في الحقيقه نحتاج 2 جي اس اتش في هذا التفاعل اللي هو الرئيسي، بس احنا نعلمك فين من فين. يعني فال2 جي اس اتش هذه ال2 اتش من هنا اعطاها للجلوتاريدوكسين اللي هو شوف عنده 2 اس هنا، اعطاه جلوتاريدوكسين وحول الى ايش؟ جلوتاريدوكسين مع اتش اتش، فهو عملية انتقال للإلكترونات والهيدروجين. الجلوتاريدوكسين هذا اللي عند 2H أعطاها لهذا اللي هو الإنزيم هذا الريبونيوكليوتايد ريدكتيز، هذا المهم أعطاها هنا، فحول من 2S إلى صار إيش؟ صار ريدكشن هنا، هذا التفاعل نسميه ريدكشن، أعطاها لهذا الريبونيوكليوتايد ريدكتيز فصار عند 2H. تمام، احنا نحتاج نسحب منه الاتش هذه ونسحب الاكسجين من هنا فيعطينا الاتش 2 او. اوكي، وصار هذا لما سحبنا من، عرفتوا يا شباب؟ فصار هذا من او اتش صار الى ايش؟ الى اتش. يعني المصدر حق الالكترونات او الهيدروجين جايه من الناد بي اتش، هذا المصدر حقها. اوكي، عشان كذا الناد بي اتش سيرف از ذا الكترون دونر فانلد ثرو جلوتاثيون اي اور ثايروريدوكسين باث ويز. طبعا هذا بالنسبه هذا ون واي، يعني ممكن نحصلها من هذا الاي او ممكن من مصدر اخر اللي هو البي اللي هو الثايروريدوكسين ريدكتيز. الثايروريدوكسين ريدكتيز هذا هو نفس المصدر نفس الشيء الناد بي اتش، بس اعطاها مركب اخر not the glutathione it gave it to fad، يعني صار الفاد فاد H2. الفاد H2 حول الثايروديكسين اللي هو oxidized الى reduction reaction فصار عندي 2H هنا وهنا. 2H هذا استعمله في تحويل
الريبونيوكليوتيد هذا الاوكسيدايزد فورم حوله الى ريديوسد فورم، اعطاه تويتش، وهذا بعدين استعملناه في التفاعل الاساسي، هذا المين رياكشن. بس يبغى يوضح لك كيف خرج خطوه المويه، يبغى يوضح لك من فين جت الالكترونات، او بمعنى اخر كيف جت الهيدروجين اتومز. خلاص هذا التفاعل الرئيسي، مفهومه يا شباب؟ هذا اذا ما انتم فاهمين راح نعيد، مش مشكله يعني. ما في يعني اجابه، ما ادري مفهوم التفاعل. اوكي هذا التفاعل. اوكي وي جونا ريبيت ات اجين. احنا يا شباب هذا التفاعل الرئيسي، احيانا في التفاعلات احنا نبغى نوضح وين من فين حصلنا ال H2O. يعني ممكن لو انا تمنيت ان ستراكشر موجود هنا عشان اوضح لكم بالتفصيل. ال 2 برايم بوزيشن عندها OH هنا، اوكي هنا تحولت من OH الى ايش؟ عند ال 2 برايم بوزيشن صارت ايش؟ H، وخرج as a side product خرج ال H2O. هذا التفاعل يا شباب يحتاج الى الكترونات، او بمعنى اخر يحتاج الى هيدروجين. يعني احنا نحتاج الى هيدروجين عشان نكون الماء، اوكي؟ يعني انت اوكي لو اخذت من هنا اكسجين من هذا المركب اكسجين، اوكي اكسجين هنا موجود، طيب الهيدروجين التو هيدروجين هذه انا بسالك بقول من فين طلعتها؟ يعني where did it come from يعني. So الهيدروجين هذه الثنتين هو يبغى يوضح لك انها جت من A and B، اللي هي من الاساس جت بمعنى اخر من الناد BH، يعني هو اللي تبرع لنا بهذه الهيدروجين عشان هذا التفاعل يشتغل. طبعا هو لما يتبرع بالهيدروجين في وسطاء، هو ما هو على طول يجي للمين رياكشن، لا it's not allowed، يعني هو عن طريق وسيط. ايش الوسيط؟ اللي هو الجلوتا ريدوكسين ريدكتيز، هذا هو سوري الوسيط هنا هو الجلوتاثيون، هذا نسميه جلوتاثيون دايسلفيت، والوسيط الاخر هو الفاد. فهو شوف انت تابع وين الهيدروجين، دائما تابع تو هيدروجين فين راحت. شوف من ناد بي اتش صار ناد بي بلس، يعني انتزعت تو هيدروجين، وي ريموف تو هيدروجين. وير ديد ات جو؟ It gave it to the glutathione disulfate and becomes 2GSH. عنده يعني صارت ال 2 هيدروجين هنا. 2 هيدروجين هنا أعطاها لهذا المركب اللي هو الجلوتاريدوكسين اللي هو oxidized، فصار reduction. أعطاها شوف هنا 1 هيدروجين وهنا 1 هيدروجين. بعدين هذا أعطاها لمين؟ ريدوكسين اعطاها للانزيم اللي راح يعمل لنا هذا التفاعل، اعطاها للرايبونيوكليتيد ريدكتيز. شوف من اوكسيدايزد فورم الى ريديوسد فورم، فصارت هنا. انت دائما تتبع الهيدروجين. طبعا هذا بعدين اعطاها لمين؟ اعطاها للتفاعل الرئيسي، فخرجت الهيدروجين على شكل H2O، خرجت على شكل ماء. التو هيدروجين جاية من هنا والأكسجين جاء من الـ NDV، فصار الـ NDV ديوكسي NDV. أوكي نفس الشيء في الـ B، نفس المفهوم. كيف واضحة الآن؟ لأنه في التفاعلات الكيميائية it's very important to تمام أنكم فهمتوا، يعني you have to follow the hydrogen. دائما احنا we follow the hydrogen. يعني DTMB is made from DUTB، يعني فكرة هنا انتقال بالضبط، هي انتقال الهيدروجين والإلكترون بالضبط. طبعا roundabout pathway، roundabout يعني دوار، roundabout pathway. Deoxy UTB is made via deamination of DCTB. لما نصير deamination DCTB راح يعطي deoxy UTB by phosphorylation. هذه مفروض phosphorylation of DUTB. خلينا نتكلم عن التفاعل. فCDB طبعا راح يكون ديوكسي بواسطة الرايبونيوكليتيد ريدكتيز مثل ما وضحنا في سلايد previous slide،
وايضا اليو دي بي اليوريدين دايفوسفيت بواسطة هذا الانزيم راح يعطي ديوكسي يو دي بي. في انزيم اخر اللي هو نيوكليوسايد دايفوسفيت كاينيز، هذا كاينيز يضيف 1 فوسفيت، فعشان كذا صار من الديوكسي سي دي بي صار ديوكسي سي تي بي، اضاف 1 فوسفيت هنا فصار تراي فوسفيت. وايضا طبعا احنا ممكن نصنع اليوريدين تراي فوسفيت او الديوكسي يوريدين تراي فوسفيت من ايش؟ المصدر اللي هو الديوكسي سي تي بي. طبعا هذا الانزيم الدي امينيز راح ينزع ال NH3 اذا تعرفوا التركيب حق السيتوسين، عنده امين فراح ينزعها فيصير فيتحول من دي سي تي بي الى ديوكسي يو تي بي. الديوكسي يو تي بي بواسطه انزيم اخر اللي هو الديوكسي يو تي بيز يعطيك الديوكسي يو ام بي، والديوكسي يو ام بي بواسطه انزيم الثايم ميديليت سينثيز راح يتحول الى ديوكسي ثيامين مونوفوسفيت. يعني شوفوا عندك السيتوسين هنا المصدر الرئيسي بهذه الخطوه اللي هو السيتوسين، يعني احنا صنعنا السيتوسين دي امينيشن اعطانا يوريدين اللي هي يوريدين، وبعدين اليوريدين من ترايفوسفيت حولناه الى مونوفوسفيت، ومن ايضا اليوريدين تحول الى ايش بواسطه هذا الانزيم اللي هو التايم ميديليت سينثيز اعطاك الثيامين. يعني احنا صنعنا السيتوسين ويوريدين والثيامين، اوكي، يعني كل هذه نعتبرها بيريميدينز، يعني صنعنا الثري نيوكليوتايدز. بهذه الخطوه احنا عرفنا كيف نصنع الادينين، كيف نصنع الجوانين، وكيف نصنع السيتوسين واليوريدين والثيامين. يعني all the nucleotides, now we understand how we synthesize all these nucleotides. Okay. مفهوم إلى حد الآن؟ عرفتوا عملية البايوسينثيسيس؟ عشان في الخطوة الجاية راح نتكلم عن الكاتابوليزم اللي هي عملية الكاتابوليزم. يعني هذه احنا عرفنا كيف نبني النيوكليوتايدز. تمام، يا سلام، اوكي، راح ننتقل الى الشابتر اللي بعده، المحاضره اللي بعدها اللي هو راح نتكلم عن الميتابوليزم. At the end of these lectures students should be able to describe purine breakdown. شفتوا عمليه كاتابوليزم الان، راح نتكلم عن البيورين بريك داون، وراح نتكلم عن البيريميدين بريك داون والبيورين سلفج باثوي. سلفج معناته يعني سلفج يعني احنا ناخذها ونحول ويصير لها ريسايكلينج، اوكي. كاتابوليزم اوف بيورينز، اول بيورين ديجراديشن ليدز تو يوريك اسيدز. شوف هذه في حاله البيورين نت بيريميدين، بيورين وي ار توكينج اباوت ايش؟ ادينين وجوانين. يعني الكاتابوليزم راح تعطيك اليوريك اسيد، but it might not stop there. Ingested, what's ingestion? It's supposed to be ingested. يعني اللي جاية من الطعام. Ingested nucleic acids are degraded to nucleotides by pancreatic nucleases. البنكرياس يا شباب عنده nucleases enzymes. هذه راح تكسر النيوكليوتايدز. And intestinal phosphodiesterase. وعندنا أيضا phosphodiesterase in the intestine. إيش الفرق بين، يا شباب عندي سؤال هنا عشان أبغاكم تجاوبوا على هذا السؤال، إيش الفرق بين النيوكليازز والphosphodiesterases؟ طبعا هي كلها enzymes، كلها enzymes تشتغل على النيوكليوتايدز. أوكي. النيوكليازز راح يكسر النيوكليتايد وكلها حتى الفوسفودايستريزز. الفوسفودايستريزز تعرفوا الفوسفودايستر بوند؟ شفتوا النيوكليتايدز كيف ترتبط مع بعضها عن طريق البوند الفوسفودايستر بوند؟ في اللي فيها فوسفيت، وبعدين يجيك الارتباط الاخر مع another ring. فالفوسفودايستر بوند
الفوسفودايستريز هو اللي يحلل الفوسفودايستر بوند، والنيوكليازز هذا يكسر النيوكليتايد بس من يعني من مكان آخر. أوكي، group specific nucleotides and non-specific phosphatases degrade the nucleotides into nucleosides. فالdegradation شوفوا النيوكليتايد، تعرفوا الفرق بين النيوكليتايدز والنيوكليوسايدز. لما النيوكليتايد تخرج الفوسفات ال BO4 تصبح ايش؟ تصبح النيوكليوسايد. اوكي، direct absorption of nucleosides further degradation. النيوكليوسايد مع ال H2O يعطيك بيس ورايبوس. اوكي، فالنيوكليوسايد مع ال H2O يعطيك البيس اللي هو الرايبوس، البيس شيل، سوري البيس اللي هو النيتروجينو سبيس، يقصد النيتروجينو سبيس، ويعطيك الرايبوس. فهو يفصل ما بين البيس النيتروجينو سبيس وما بين الرايبوس. هذه النيوكليوسايد. اوكي، فيرذر ديجريديشن، فهو يفصل هنا، يكسر هنا، تمام. بينما النيوكليوسايد لو اضفنا الفوسفات مع النيوكليوسايد راح يعطيك البيس اللي هو النيتروجينو سبيس، وراح يعطيك رايبوس 1 فوسفات، راح يعطيك الرايبوس شوجر. اوكي، مع ايش؟ مع ال راح يعطيك الرايبوس مع البيس اللي هو النيتروجينو سبيس مع فوسفات. اوكي، فالماء راح يعطيك النيتروجينوس، سوري، النيوكليوسايد مع الماء، فراح يعطيك النيتروجينوس بيس مع الرايبوس. اوكي، هذا الرايبوس راح يفصلهم، تمام. لما النيوكليوسايد نضيف له الفوسفات، يعني اضفنا الفوسفات، فراح يعطيك البيس النيتروجينو سبيس، وراح يعطيك معاها الرايبوس 1 فوسفات. اوكي، الرايبوس 1 فوسفات اللي هو هنا يعطيك الفوسفات، وراح يفصل ايش؟ النيتروجينو سبيس. النيتروجينو سبيس يعني سواء كانت بيرميدين ولا بيورين. Okay, note most ingested nucleic acids are degraded and excreted. Okay. يعني اللي تأتي من الطعام هذه في العادة يصير لها excretion عن طريق البول، فتخرج على شكل uric acid. Catabolism of purines, dephosphorylation of 5' nucleotides, deamination and hydrolysis of ribose lead to production of xanthine. Hydroxyxanthine and xanthine are then oxidized into uric acids by xanthine oxidase. راح نشوف التفاعل او الباثوي بالتفصيل. طبعا عندك الـ AMP الأدينين مونوفوسفيت يدخل الماء بواسطة 5' nucleotidase يعطيك أدينوسين. طبعا الأدينوسين أيضا نحتاج إلى الماء، هو وضح لك خطوة الماء اللي قبل عشان يوضح لك الكاتابوليزم هنا. اوكي، فالماء يدخل بواسطه ويخرج ايش؟ ال NH3 من الادينوسين، فبواسطه تنزيم ادينوسين دي امينيس، فيصير الادينوسين يصير انوسين. اوكي، it's not adenine anymore، صار انوسين. الانوسين يدخل الماء ويخرج ايش؟ الرايبوس. يعني الماء it's easy to get rid of the ribose sugar بواسطة الماء، يعني الماء يدخل ويخرج ايش؟ الرايبوس. وهذا الانزيم طبعا مع الماء نحتاج هذا الانزيم اللي هو النيوكليوسايديز يطلع الرايبوس sugar. اوكي، ويبقى عندنا ايش؟ يبقى عندنا اللي هو البيورين اللي in this case hypoxyxanthine. اوكي، هذا تبع الهايبوكسيزانثين بواسطه انزيم اخر، وايضا نحتاج الى الماء والاكسجين هنا،
بواسطة انزيم الزانثين اوكسيديز راح يعطيك الزانثين اللي هو كيتو فورم. الزانثين كيتو فورم يعني اوكسيدايزد فورم. طبعا هذا في حالة الادينين مونوفوسفيت. لو عندنا جوانين اللي هو الجوانين مونوفوسفيت بواسطة same enzyme 5 prime nucleotidase يعطيك جوانيسين يعني خرج الفوسفيت. يعني خرجنا الفوسفيت باستعمال الماء وهذا الانزيم صار جوانيسين. الجوانيسين ايضا نحتاج الى الماء ويخرج ايش الريبوس بواسطة النيوكليوسايديز. يعني we have to know that النيوكليوسايديز هو اللي يخرج الريبوس شوغر. طبعا لما خرجنا الريبوس شوغر اعطانا الجوانين. هذا الجوانين في واحد ويف هز هاند هنا ما ادري كيف اعطانا الجوانين وعن طريق انزيم الجوانين دي امينيس الماء يدخل ويخرج الامونيا ال NH3 فاعطانا الانترميديت هذا اللي هو الزانثين. يعني هذا الزانثين يا شباب intermediates for both the degradation of adenine and the degradation of guanine. اوكي هذا الزانثين. في الخطوة الأخيرة اللي هو بواسطة انزيم الزانثين اوكسيديز هذا مهم الانزيم ونحتاج للماء والاكسجين فيخرج على شكل هيدروجين بيروكسايد ال H2O2 وراح يعطينا اليوريك اسيد. عرفتوا كيف اليوريك اسيد؟ يعني هذا degradation of purine سواء كان أدينين ولا جوانين الـ end product راح يعطينا اليوريك أسيد. وتكلمنا عن اليوريك أسيد في الأمينو أسيد degradation. أوكي هذا اليوريك أسيد 28. طبعا اليوريك conversion of uric acid to allantoin, allantoate and urea. Degree of further oxidation of uric acid is organism dependent. يعني أنا it's specific يعني ما كل all the organisms يعني عندها هذا الباثوي. هذا الباثوي is specific for some type of organisms. يعني مثلا ال birds والreptiles والinsects يعني تقريبا عندها هذا الباثوي. Humans, I don't think they can convert uric acids to ammonia. يعني هذا specific لبعض الحيوانات اللي من ضمنها البيردز والريبتايلز. فهي اليوريك اسيد تقدر تحوله إلى إيش؟ إلى أمونيا. يعني هذه خطوة عجيبة جدا. يعني فاليوريك اسيد بواسطة تنزيم اليوريت أكسيديز نحتاج إلى O2 half O2 and H2O وهذه العملية decarboxylation فيعطينا allantoin. أوكي allantoin بواسطة إنزيم allantoinase ونحتاج للماء يعطيك allantoate. allantoate بواسطة إنزيم allantocase راح يعطيك اليوريا. أوكي اليوريا وهذا المركب راح يروح للجلايوكسيليت سايكل. بس اليوريا هنا يتحول من يوريا الى بواسطه تنزيم اليورياز ونحتاج 2H2O. هذه عمليه ديكربوكسيليشن راح يعطيك الامونيا. طبعا هذه موجوده في تقريبا الحيوانات البحريه. الإنسان ما يقدر يعني يحول اليوريا إلى أمونيا. ما الإنزيم هذا مش موجود اليورياز. ممكن الإنزيمات الأخرى هذه موجودة بس في الأخير هذا الإنزيم ما هو موجود اليورياز. هذا متخصص في المارين والصم أمفيبيانز. أوكي عشان كذا بالنسبة للأكسس of uric acid seen in gout disease هذا المرض يا شباب عشان ما عندنا اليوريز. لو عندنا هذا الأنزيم كان ريح ارتحنا يعني ما صار عندنا gout اليوريز. عشان كذا gout disease هو إيش مرض إيش النقرس هذا اللي في تراكم اليوريك أسيد. فاليوريك أسيد يتراكم ودائما يتراكم في الجوينتس يعني خصوصا حقة القدم الفوت جوينتس. وطبعا هو بين في الجوينتس often in toes
due to deposits of sodium urate crystals. Primarily affects male, may involve genetic under excretion of urate and or may involve over consumption of fructose. طبعا treated with avoidance of purine rich foods, يعني المعالجة لازم نبعد عن purine rich food اللي هي زي السي فود والليفر, or avoidance of fructose. طبعا also treated with xanthin oxidase inhibitor allopurinol, هذا مهم الallopurinol. الallopurinol it's used to treat gout disease. كيف يشتغل هذا الallopurinol؟ طبعا الallopurinol طبعا هو it's similar to hypoxyxanthine. اوكي يعني هو similar to hypoxyxanthine. طبعا الهايبوكسيزانثين زي ما وضحت لكم في التبعات اللي قبل, عن طريق الهايبوكسيزانثين والانزيم زانثين اوكسيديز راح يعطيك ايش. خلينا نرجع للتفاعل عشان يوضح. سوري, شوفوا الهايبوكسيزانثين هنا بواسطة انزيم الزانثين اوكسيديز فيعطيك هذا المركب اللي هو الزانثين, ومن الزانثين يتم انتاج اليوريك اسيد. في المركب اللي هو الالوبيرينول هو يشبه هذا, فهو يرتبط بهذا الانزيم الزانثين اوكسيديز. تمام 28 تمام, فهو يرتبط بهذا الانزيم ف اتس تشيتد ذا انزيم, يعني هو يجي يرتبط بهذا الانزيم ويكون مركب اخر اللي هو الاوكسيبيرينول. اوكي فهو يسموه competitive inhibitor. يسموه competitive inhibitor, يعني ايش؟ انه يجي للانزيم هذا, هو بدل ما الانزيم يرتبط بالهيبوكسيزانثين ويصنع اليوريك اسيد, لا يجي الالوبيورينول اللي هو الدواء هذا دراج صمموه, يجي يرتبط بهذا الانزيم ويكون مركب اخر, فهو بمعنى اخر cheated the enzyme. يعني فكره هذا فكره علاج الجاوت ديزيز. عرفتوا كيف يا شباب؟ الالوبيورينول كومبيتيتيف انهبيتور للانزيم زانثين اوكسيديز. تمام فهمتوا الخطوه المهمه الالوبيورينول؟ فاهمين الانزيم كيف الدراج كيف يشتغل؟ تمام احنا راح نوقف عند سلايد 29 ان شاء الله في المحاضره القادمه. نوعا ما يعني مش مفهوم, نكمل في السلايد 30. الالوبيورينول هو كومبيتيتيف انهبيتور بالنسبه لانزيم زانثين اوكسيديز, يعني لو ارتبط الزانثين اوكسيديز لو ارتبط بالهايبوكسيزانثين راح يعطيك ايش؟ راح يعطيك يوريك اسيد. تمام لو ارتبط الالوبيورينول بالزانثين اوكسيديز راح يعطيك الاوكسيبيورينول, هذا ما راح يسبب اي مشاكل الاوكسيبيورينول. اوكي بس هذا لو تراكم اليوريك اسيد راح يسبب مشاكل, وان شاء الله نعيدها في المحاضره القادمه. يعني المحاضره القادمه ان شاء الله راح نخلص ممكن المنهج. يعطيكم العافيه وبالتوفيق للجميع يا شباب. اذا حد عنده سؤال يسال, واذا ما حد عنده يعني بالتوفيق للجميع.